بسم الله الرحمن الرحيم السلام عليڪم اميد ته توهان سڀ ٺيڪ هوندؤ ۽ الله تعالي جي حفظ و امان ۾ هوندؤ. اسان توهان جي لاء لفظ معنيٰ جي سيريز کڻي آيا آهيون هن سيريز ۾ اسان توهان کي ڪلاس ون کان وٺي ميٽرڪ ڪلاس جي سنڌي بڪ جي لفظ معنيٰ ٻڌائينداسين ۽ اها لفظ معنيٰ توهان کي ٽيسٽن ۾ ڪافي هيلپ ڏيندي. جنهن به ٽيسٽ ۾ سنڌي سبجيڪٽ هوندو آهي ته ان ۾ لفظ معنيٰ ضرور ايندي آهي. اها لفظ معنيٰ سنڌي ٽيڪسٽ بڪ مان ئي ايندي آهي. ان ڳالهه کي مدنظر رکي اسان توهان جي لاء لفظ معنيٰ جي سيريز کڻي آيا آهيون. هي وڊيو ڪلاس پهرين جي سڀني سبقن جي لفظ معنيٰ تي مشتمل آهي. ان جي لاء وڊيو کي آخر تائين ڏسندا ۽ وچ ۾ اسڪپ نه ڪندا جيئن توهان کي وڊيو مان وڌ ۾ وڌ فائدو حاصل ٿئي. ٽائيم کي بچائيندي اچو ته لفظ معنيٰ ڏانهن وڌون. لفظ آباد جنهن جي معنيٰ آهي خوشحال. آخري معنيٰ پڇاڙيء وارو. آگ، راند جو وارو. اڀ، آسمان. اپت، پيداوار، ڪمائي. ادب، عزت، مان. الله وائي، خدا حافظ. اوڀر، جوٺو. ٻاجهارو، مهربان، رحم وارو. ٻولڻ، آواز ڪرڻ. ڀاڳ، نصيب. ٽاڻي، وقت، مهل. ٽمٽار، ڀريل. ٽمڪائي، چمڪائي. پار معنيٰ هن پاسي، ٻئي پاسي. پت معنيٰ اعتبار. پرايو معنيٰ حاصل ڪيو، سکيو. پرڙا معنيٰ کنڀ. پڙ معنيٰ ميدان. پسائي معنيٰ ڏيکاري. جڙن معنيٰ معنيٰ ٺهن يا تيار ٿين. جوت معنيٰ روشني. جوڙيا معنيٰ ٺاهيا. جهجهو معنيٰ گهڻو. چست معنيٰ ڦڙتو يا چالاڪ. حاڪم معنيٰ بادشاهه. حڪيم معنيٰ ڏاهو يا سياڻو. خوار معنيٰ بدنام. خوب معنيٰ تمام گهڻو. دفن معنيٰ پورڻ يا قبر جي حوالي ڪرڻ. ڏس معنيٰ خبر يا پتو. زيان معنيٰ نقصان. سانجهي معنيٰ سج لٿي. سدائين معنيٰ هميشه. سڳورو معنيٰ ڀلارو. سگهه معنيٰ طاقت. سلڇڻا معنيٰ سٺي عادتن وارا. سندر معنيٰ وڻندڙ. سواد معنيٰ ذائقو. شفاف معنيٰ صاف، چٽو. صورت معنيٰ شڪل. ضرورت معنيٰ گهرج، کپت. عبادت معنيٰ پوڄا. عرش معنيٰ آسمان، اڀ. فرمايو معنيٰ چيو. فطرت معنيٰ مزاج. فقط معنيٰ پورو، صرف. ڳولڻ معنيٰ جاچڻ. لڱ معنيٰ عضوا. مادر ملت، اهو فارسيء جو لفظ آهي. مادر معنيٰ ماء، ملت معنيٰ قوم، مادر ملت معنيٰ قوم جي ماء. مادر ملت جو لقب فاطمه جناح کي ڏنو ويو هو. ماڻڻ معنيٰ حاصل ڪرڻ. مٺيون معنيٰ وڻندڙ، سٺيون. مجبور معنيٰ لاچار. محنت معنيٰ پورهيو. معذور معنيٰ جڏو. من معنيٰ دل. منهنجي معنيٰ ڀلجي. موچارو معنيٰ سهڻو، سٺو. مهڻو معنيٰ وڻندڙ، پسند ايندڙ. نيت معنيٰ سدائين. نيارو معنيٰ ڌار، جدا يا الڳ. نيلو معنيٰ آسماني، نيرو. واٽ معنيٰ گس يا رستو. واٽارو معنيٰ مسافر. وسري معنيٰ ڀلجي. وطن معنيٰ ملڪ يا ديس. وير معنيٰ بهادر، رهيا. هٿ ونڊائڻ معنيٰ مدد ڪرڻ. هوشيار معنيٰ ڏاهو، عقل وارو يا سياڻو. اميد آهي ته هن وڊيو مان توهان کي ڪافي گهڻو فائدو مليو هوندو. اهڙا مزيد وڊيو ڏسڻ جي لاء اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي پريس ڪيو تاڪه اسان جي وڊيو جو نوٽيفڪيشن توهان کي بر وقت ملي سگهي. وڊيو مان توهان کي ٿوري به معلومات حاصل ٿي آهي ته وڊيو کي لائيڪ ڪيو. هاڻي اسان کي ڏيندا اجازت وري ملداسين هڪ نئين وڊيو سان گڏ تيسيتائين جي لاء الله حافظ خدا نگهبان.